ربي جل هو ما في قلبي غير هو نور محمد صلى الله لا إله إلا الله سمت نبي ابو جهل گیا آقا سے اس نے یہ کہا گر ہو نبی بدلاؤ ذرا میری مٹھی میں ہے کیا آقا کا فرمان ہوا اور فضل رحمان ہوا مٹھی سے پتھر بولا لا إله إلا الله حسبي ربي جل Love.